محمد واجل رجال محمد ایک سلوات سارے بلند آواز نال پڑھو آل محمد بہت بڑی عبادت ہے سلوات سارے بلند آواز نال پڑھو بابا نعرہ تکبیر انسان ہے میرے مالک دا جو سانو انسان بنائے بندہ جس دا کھاوے اس دا گاوے اس دا شکریہ دا چا کرو نا اچا جو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سب بولو کل ایمان نعرہ حیدری سلوات عبادت سارے بلند آواز نال پڑھو آل محمد دی ذات اللہم صلی اللہ دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ اللہ بانیان دی پوڑی وچھائی قبول فرما دے عزت بی بی دے صدقے اللہ انہا ذریعہ دا سلام نصیب کرے جنہا ذریعہ دا احترام نبی کرے چاچا میری تڑپ نال دعا میری حسرت نال دعا جنہا مومنہ دے بچے بے روزگار ہیں اللہ اسے سونے روزگار عطا کرے کسے کمینے دے محتاج نہ ہو جس بندے آمین دی تکلیف نہیں کیتی انہوں ان سمجھاواں چا سنے بھیجیا آئی میرے مالک اپنے حبیب دی زبانی مٹھا مدنی لگا وانج میری پیاری مخلوق نو ونجا تہاڈا کریم رب تہانو پیادا ہے بیاں واسطے منگیا کرو تہانو اپنے واسطے منگن دی لوڑ ہی نہ پوسے اگر اجازت لےو تا اج تہاڈی دھرتی تے میں دساں چا جو کریم کہدے چاچا جی توجہ بھائی جان ایک فرشتہ ہے فرشتہ اس دی ڈیوٹی ہے جلے مغرب ہوندی ہے نا شام گٹھڑی گناہ دی بن کے پڑھ ان اللہ دے دربار وچ لے وے پیش کر کے دے مالک اے ڈھیراں دے نہیں اے ایک بندے دے گناہ ہیں جڑے میں لایا ہے میرا مالک اس نو سزا دے میں ممبر تے کھڑا تے بد رجبانے دی دھرتی ہے میرا اپنا گھر رہے میں اج تین دسنا چاہنا بھئیو کریم کے لئے جلے شاملے گناہ دی گڑڑی ونج پیش کریں دے جلے فجر ہوں دیئے نا اسے فرشتے نو آدھے ہاتھ ودا چاچا فرشتہ ہاتھ ودیں دے اسے دے ہاتھ تے رزق رکھ کے آدھے وانج میرے گناہگار بندے نو دے آتے اسنو آکے چاہ تیرا کریم رب تینو پی آدھے تینو میں نہ دے سن دے کون دے سیا سبحان اللہ یا علی علیہ الصلوۃ والسلام تو میں بابا تو آدھے واسطے کھڑا منگدا ہوں کہ جنہ مومنہ دے بچے بے روزگار اللہ ایسے سونے روزگار عطا کرے جو کہیں کمینے دے محتاج نہ ہو اللہ تو بھلا کرے بجا پھر عرشاں تو بلند اس بندے دے نصیب ہے جیندہ علی امام توجہ ہے بھائی گال میں عرشاں تو بلند کی تھی کہ عرشاں تو بلند اس بندے دے نصیب بھائی جان بھائی گال بخت نہیں کی تھی گال نصیب نہیں کی تھی نصیب او ہوندہ جڑا قبر تک ساتھ لیں دے اگر سمجھ آ جاوی تو ایک سادے الفاظ ہیں ایک گال کرنا چاہتا تو ان سمجھ آوی اللہ نہ کرے سارا کوئی امام ہوندہ افغانستان دا تو سانو اٹھے بھجنا پوے ہیں بجنا پو بیان چلو سیر چاہل آئے ہو بجنا پو بیان کوئی ہوندہ سعودیہ دا تو اڈے بجنا پو بیان کوئی ہوندہ انگلینڈ دا تو اڈے بجنا پو بیان للہ میری اپیل ہے
امام حسین دا عزادار بیاں امام حسین دا زوار بیاں سائیں دا مدا خان بیاں حت بن کے گزارش پیا کرنا اگر علی ولی اللہ پڑھ دیں تو سجدہ شکر ادا کیتا کرو زادہ جا ہکے حویلی جو تینو بارہ آتا کیتا بولو بولو میرے نال تھوڑا جا سواب ہوندے بابا بولے کرو سواب ہوندے ہکے حویلی لالا ہکے حویلی قبلہ بہرفان بارہ تھا کریمی وے کو ذات دی مہربانی اچھا چلو بعد رجبان دی بولیے چھے گل کران چھے ایڈی مہربانی اس ذات دی اتنا بڑا احسان علی و ولی اللہ پڑھنا لیتا میرے مالک تینو نال لبو آئی نہیں وے کھنڈی تھی ہکے حویلی چو بارہ عطا کر کے بیٹھا دے جڑی حویلی چو میں تینو بارہ دیتن انہ دی وکری وکری قوم نہیں یہ سارے دے سارے سیہ دی دی بولو یار میرے نال تھوڑا جا سارے دے سارے سیدن انہ دا کردار ہکے ہی انہ دی گفتار ہکے مالک بیٹھا دے بھولا نرہ میں یہ ہک نہیں ہے سارے دے سارے محمد ہی سارے دے سارے محمد ہی امید تو انہوں سمجھ آگئی اسی بھئی نصیب آلہ ہے وہ بندہ جن دے بارہ ایمان ہے نصیباں لائے او بندہ جہدا علی امام میرا ارادہ تو کچھ ہو رہی لیکن میرے میرا بیٹھن بہت بڑے شاعر عرفان رضا عرفان سے بہت کمال دے پڑھ دے انہا میں نے ایک لین پڑھے آئے جہاں کسی دے دی انہا دی پسند دیئے آنکھوں تو میں پڑھا چاہتا ذکر شام و سحر حسین کا ذکر شام و سحر حسین کا ذکر شام و سحر حسین کا ذکر شام سحر حسین کا ذکر شام سحر حسین کا جڑی لائن جا فردا میں ہن پڑھن لگا اس لائن دا تعلق شخصیت نال نہیں کہیں دی قوم نال نہیں کہیں دی شکل نال نہیں اس لائن دا تعلق ضمیر نال ہے لالا ضمیر رکھن والا بندہ اس لائن تے چپ نہیں رہندا اس پہ راضی نہیں خدا ہرگز جو بھی دشمن اگر حسین کا ہے جو بھی دشمن اگر حسین کا ہے جو بھی دشمن اگر حسین کا ہے جو بھی دشمن اگر بسم اللہ اچھا بھائی میرا حسین شریعت کو عام کرتا ہے ٹھیک ہے بابا میرے یزید پہ لعنت رہے گی اشر تلاک میرے حسین کو خالق سلام کرتا ہے
لالا کہندا سپاہی یار ہوے نا سپاہی میں ڈٹھے اس بندے دی تک نہیں پوندی او ایں سمجھیندا میرا ڈی پی او بیلی ہے ایویں ہے نا کہندا کوئی چپڑا سی یار ہوے تو سمجھیندا میں میرا ہیڈ اف ڈپارٹمنٹ او جڑا ہیڈ ہے میرا او دوست ہے مقصد چپڑا سی یا سپاہی دی گل کرن دا نہیں ممبر تے کھڑا ایدے چ میں ایک رزلٹ کڈیا ہے او اے نتیجہ نکلیا ہے لگدے بندے دا بڑا مان ہوندا ہے لگدے بندے دا بڑا چاچا میں کوئی لکا کھڑا یا میں باند کمرے چ گل پیا کرے نا میں روح زمین تے چیلنج نال کھڑا دا دو ٹکے دے بندے نال بندے دی دوستی ہوے بندے دی طاقت نہیں پوندی تے جیندا حسین ہوے بھائی صدقے الحمدللہ ایویں ہی ہے نا الحمدللہ تے جیندا حسین ہوے غور کرے سو بابا جابر رضا اللہ زبان کلام وچ اثر پاوی مزید مالک بخت بلند رکھی اج میں تو دسا چاہ جو حسین دے لگ دے دہیا کتنا واہ واہ جدا تو ویندا پیو سی نا آخری سفر تے تے علم تیرے ہتھیں اس تے اگوا ویسے چیک پوسٹ تے روکن والے تینوں لائسن روک تے او منگسن تیرے کول اعمال بھائی جان او مگدے پیو سن یا غیب دی طرفوں آواز آسی اس کا مول لنما مدی دیکھو چھوڑو جیسا ہے پر حسین کا چھوڑو جیسا بولو بولو علی لال کلندر حسین کا چھوڑو جیسا پر حسین کا چھوڑو جیسا پر حسین میرے پاسے بھی کھائے بھائی چاچا حسین دے لگ دے دا حیا ویکھ لیے روکن والے اکشن چھوڑو جیسا ہے پر جعفر دا سانو تو کاپیاں بھی کھاون دی لوڑ ہی نہ پوسی آواز آوے چھوڑو جیسا ہے پر حسین بھائی جان کے یو حسین وہ ویک سنی نہیں تو بابو اور آگو کرے سے جی ویکھو تو صحیح جی نماز والا ورگا ہے اے جی حج والا ہے اے جی زکات والا ہے اے جی آخری صفحہ سارا کمپلیٹ ہے سارا اوور ٹائم لگا ہوا ہے ایویں ہی ہے نا جج صفدر خان جی ویکھو نا جی یہ ویکھائی سے اے ویکھو جی کاغذات کمپلیٹ فرشتے ان کر کے کاپی لے لئی سے لے کے ان بند چکرے سے بند کر کے اشارہ کر کے اکسن یوں تو آما لپورے لائے پیار لے کے کی دھر حسین کا پیار لے کے بولو حسین کہ در حسین کا ہے
اللہ تو سلامت رکھے ویکھو جی کیڈا سونا ذکر ہے اچھا جناب اینوں میں پکاون تے دیو یہ میں نے تسا لکھیا تے جناب میں ضرور پڑھ سا انشاءاللہ میرا ادا لکھے ہوئے تہاڈا لکھے ہوئے اے ہن میں محفوظ کر لینا تے اگلی مجلس تے تانوں سنا دے سا نوکریاں نے کس لا ہے جی میں پڑھوں تو کوئی نام لیکن میں ایک صدا میں کل دی میں کوشش کیتی ہے بھائی چونکہ سانوں ضرورت بڑی ہے ایک صدا ہے وہ سن لوڑ بڑی ہے ٹھیک ہے جی ہر کوئی پتہ نہیں کئی نو پتہ سرے اسا سرنا ہے اپنے وارث زمانہ نو جنگ دے حالات ملکی حالات ہر شے تہاڈے سامنے میرا دل لاد ہے بھائی اج رل کے بہادرج بانے کی دھرتی تے جویں میں بلند پیا کرے نا تسا میرے نال او رل کے نا او صدا بلند کرنی ہے جو تہاڈی میری صدا اتھوں تک پہنچ جا ٹھیک ہے نا جی میرا دل ہے بھائی آ صدا بلند اے آ مولا محمد واسطے ایسا ایک گلا نہیں کرنی جیڑیاں دنیا بھی ہے چاچا صفدر خان جی میرا دل لا دے اس امام بارگاہ چ بہ کے اپنے مولا نو یہ تسلی دے کے انج آکھیے عرش تیرے کرم کو چومے گا عرش تیرے قدم کو چومے گا عرش تیرے کرم کو چومے گا عرش تیرے قدم کو چومے گا جو رہا ہے جائے مریم میں وہ بھی تیرے عالم کو چومے آزاداری ڈبل ہو گئی ہے اے دی وجہ کیا ہے اسا دنیا نو دسنا چاہنے دونوں عالم کا زین زندہ ہے اور محمد کا چین زندہ ہے بولو انج گالے نا بابا انج گالے نا بھائی
بسم اللہ تو دعا کرے سو ساڈے بزرگ وے میں پوری کائنات وچ پیغام دینا چاہنا دونوں عالم میں کزن زندہ ہے اور محمد کا چین زندہ ہے دونوں عالم میں کزن زندہ ہے اور محمد کا چین تہاڈی محبت ہے تہاڈا پیار ہے تہاڈی دعا ہے میری دعا ہی نے انشاءاللہ تہاڈی دعا نو ہمیشہ رنگ لگ دے رہے جیڑی تساں زبان دعا دی کرو بارویں دے دربار وچ قبول ہو اسا کوئی بے وارث تلالا نہیں ساڈا وارث موجود ہے لیکن ایک ساڈی حسرت ہے جڑی اسا کلیاں ودے مکانا دیندے ہیں نا اگر آپ آ جاوے نا تو انہاں نو اسا رو لویے جنہاں نو کہنا ہی رو نہیں کیوں بھائی جعفر رضا ایویں اگر بارواں آ جاوے ستھر دا مالک جو ہے آپ آوے علی دیاں دھیاں دے درد ذاکر پڑے لوگاں دی ہنجو آویں قرآن دی قسم اے ہنج او لمن آندی اے جیندا پاسا زخمی تو میری تو حسرت اے بار بار آکھو انج تو سمجھا ہے چونکہ بار بار موجود جو ہے وارث جو ہے وارث اس وجہ تو اے خود پیا فرمائیں دے اگر ایک لمحے میں تیرے تو نظر ہٹا لواں میرا دشمن تینوں کھا جاوے اے دا مطلب ہے تو زیر سایہ ہے میرے مولا دی نظر چران ہے ایویں ہے نا آؤ دی موجودگی وچ دو دکھ تانوں سنا میرا دین میری دنیا میرا رانما حسین میرا دین میری دنیا
میرا دل پہ یاد ہے اس غریب دے دکھ سناواں جس دی ماں دی قبر آج دھوپ دے رنیو یا اکھی لائے گیا کار گھار یہ دنیاں رلا آیا ہے نا یہ رلا نہیں آیا انہاں دے سامنے رونا کار جو علی دی دین و اکسن سادہ پیو سادہ بھرا تیری چادر رو داری ہے چاچا صفدر خان جی میرے بزرگی وے جس بندے دی جائیں ہائے نہیں نکلی دلا دے لفظ تبدیل چکرا تینو او دے لوگ سنا وان جدے سمر دی جا پیو ترائے جاتے بنائیے مسلمانا نہیں سمر دیتا بچڑے نوانا لا کے آدائی بھرا دی جاگی رہی کوئی نہ سمر دیوی تب دو دسی نہ آرے بسم اللہ کرم بابا الحمدللہ چاچا شلالی دیاں دیاں تر تر آگی ہوئے میری دعا آئی جڑا بندہ دے میری جھولی خالی بھائی جان میرا عزیز میرا بچڑا پچھلے سال میں محرم پڑے کچھی اچھ جا فردہ نو محرم آئی دیگر دا ٹائم آئی میں لئے چھو پڑھ کے وہیں دا پیام لوکل رستہ آئی میں ڈٹھے تو اس رستے دے اتے چھیاں سالہ دا بچہ گلہ سبھی اللہ ہی کھڑا آئی آنڈے وہیں دے رائین وعدہ اللہ آؤ آنڈی سبھی لے جدی بھیڑ کھاڑے ہاڑے مگدی رہی ہے چاچے صفدر خان جی تُسا نکھایا جا ہر جا سبیل بھائی لگ دیئے او جنو لوڑ آئی او مگدی مگدی شام ڈار گئی ہائے کرو ہائے کرو یار ہائے کرو بابا الحمدللہ کیا روحانیت ہے بڑی روحانیت ہے مجلس بہت سونے آنسو آگئے ممبر تے کھڑا جا فردہ میں نے کہے فرمائے سنائی کی تھی کسے میں نے نہیں آکھیا جو اے دکھ پاڑ میں آپ کھڑا پڑھ دا آج چھے ماں دے آڑا ہے میں پڑھ دا کھڑا ہم چاچا صفدر خان جی ایک بچی ہے جڑی پردے دارا جو اٹھی کے ممبر تے آئی ہے نیازی لئی و دی آئی ہے میں نے آدھی آئی دعا مانگ میرا بھرا کوئی نہیں میں نے آدھی آئی محلہ دیا بچیا میں نے مرے دیا میرا کوئی بھرا ہو میں آکے بچڑا رو نہیں جنا دے اٹھا رہا ہے انہوں نے آدھی آئی گبرا نہیں لہو نہیں آئے ہائے کرو یار ہائے کرو یار آیا جو بیٹھا ہے علی دیاں دیاں آئے میں صدقے بابا الحمدللہ الحمدللہ ماشاءاللہ علی دیاں دیاں تیرا تیرا دیوں میں نائے الحمدللہ تُس میرے عزیدی بے حق مندائی میں کو منوا منتا چاچا آیا نہیں نہ ہی کسے شاید ہی کمی آئی ذاکری کرنی ہوں دی تو میں تھا ہی چھوڑنے با لیکن نہیں بابا میرے دل چک درد ہے جڑا تیلو سنا ہونا چاہتا این کٹھا ہویا پوتر این پوتر دا مو کھڑنے دا آئی یا اصغر دے تسلہ با بابا میرا بڑھنا بابا Ah!
ویندے ہو سیدہ دے دفن کرن جا پھر دا دل دے درد ہوندے دفن دا نام ہے نکے نکے ہاتھ جوڑ بابا جی کچھ منگا مینوں دسو سیدہ دے پیو غریب ہو گئی سوچ کے منگے نکے نکے ہاتھ جوڑ کے دے کچھ نہیں منگدا منگدا ہی کو جا میں کو مدفن کر کے مقتل وچ او جدا واپس خیمے جاوے او میری چھوٹی بہن معصوما بنا گل دا حال رنا کر علی دی دھیاں نو ہائے الحمدللہ رنا کر آنکھو دا گلا وین سنا وچا نکل کے ہاتھ جوڑ کے دے میں پتیر دا کوئی ورمان نہیں یا بنا تو صغیر تو لاوے وہ متما میری میتھے راج تھیوے نا ہاتھ دا لکھا میں والا موزہ کھوکھڑا کملانہ میں سالانہ مجلس اعزام منعقد ہوگی جس میں خطاب فرمائیں گے سلطان الزاکرین مخدوم الملک مخدوم بابا سید زرغام عباس بخاری صاحب بابا سید علی رضا شاہ صاحب داؤد کھیل حاجی زوار سید مرتضی عاشق شاہ صاحب لوٹیا والے جناب زاکر ملک منتظر مہدی صاحب آف لاہور علامہ غلام جعفر جتوئی صاحب علی عمران جعفری صاحب حاجی زوار لیاقت حسین صاحب سمندوانہ شہنشاہ عباس نقوی صاحب مرتضی قمبر صاحب آصف رضا حیدری صاحب زاکر اہل بیت الیاس رضا ولوہ صاحب اور بھی کافی زاکر نوزام مولماء کرام خطاب فرمائیں گے شرکت فرما کر ثواب عظیم حاصل کریں تو اب آپ کے سامنے زاکر آل عبا مدہ آل محمد جناب اختر حسین حیدری صاحب اور ان کے فوراً بعد شہر آل عمران جناب عرفان رضا عرفان صاحب آف ملتان زاکر اہل بیت عطا حیدر صاحب اور ان کے بعد قاری القصید جناب ملک محسن انتصار صاحب اور ان کے فوراً بعد استاد الزاکرین ادیب الزاکرین جناب ملک غلام جعفر رضا صاحب آف گڑھ موڑ اور ان کے فوراً بعد سید الزاکرین فخر سادات مخدوم حاجی زوار بابا سید محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین ذکر محمد والے محمد بیان فرمائیں گے برعظمت محمد والے محمد صلوات